Bonjour tout le monde, 9e jour Ramadan, 8e live. J'ai raté une seule journée. Est-ce que je fous les problèmes techniques? La lumière remdeha, la voix remdeha. Je vous compte. Chou, li machi mwa fi chouf naf live, ana daymen wahda ونص ندير des vidéos. Bon, la welcome. La qualité ta live. Un peu moins à la qualité des vidéos enregistrées. Habitou de botter la flash interi, il y a plein de choix. À chaque fois, on compte comme la même chose. Dis juste de. Maintenant, c'est où je t'abonne. Oui. Qui a plein de recettes différentes. Sucrées, salées. Je vais vous gâter. Qui m'a dit ma hendero des palmiers sucrés, palmiers salés. Palmier sucré, ndirhom sauce chocolat. Palmier salé, ndirhom sauce fromagère. Alors, on snap juste un peu. Bonjour. Bonjour deux personnes. Omana, bonjour. J'espère la koumlech. En ce 9e jour de Ramadan, déjà. L'youm, l'hala, ischada, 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 fedzaïr. Fait très, très, très chaud. Khlas, jbna les demi-manches. Siyifna. Alors. شكون راهي معانا دوك ندير لورديناتور دوك ندير لورديناتور ونقرا لي كومونتير تاعكم بونجور الوغ قلت لكم راح ندير لكم خلاص نبدا لا غوسيت باش ما نكرهكمش بزاف راح نديرو دي بالمي سكري و دي بالمي سالي سي سوبر اوريجينال سو فاسيل لا ديرنيير فوا درت لكم بات فويتي انا ما نعجزتش عليها كاع لا بات فويتي كنقول لكم اليوم شحال درت خمسه خمسة لا بات درت خمسة خطرات إحسان إحسان كوكو بونجور إحسان راديا راديو لا بونجور بون ولفنا لي زابيتوي ليجي إحسان إحسان أكي جديد ولا أكي جديدة ليجي يدير بوس بلو سي لا فوي دو بريزونس بوس فيغ لو هو بالاك ديروا لي هكذا ديروا بوس فيغ لو هو لا فوي دو بريزونس ليجي دير بوس بلو وكتبوا لي والفنا تانيك لي يجي يكتب لنا واش راح يطيب اليوم باش نتبادلوا لي روسيت ونتبادلوا الافكار لي زيدي اي تو اي تو الوغ اون فا با تاردي بزاف عندنا هنا بات فويتي درتها لكم ديجا مي راح نزيد نعاودها لكم باسكو لي سوبر امبورطون في رمضان ما تقولوليش تروحوا تشروها ما تزيدوش تشروها والله نزعف عليكم كان تشروها الوغ عندنا 250 غرام دو فارين هنايا 200 غرام دو مارغارين فويتاج De préférer Mais malgré d'être en température ambiante, c'est pas grave. On a 200 g de farine, 250 g de farine, 200 g de margarine feuilletage, une pincée de sel, une bonne pincée de sel. Même si sucré, on a la pincée de sel. On a 125 g d'eau. Ma. On va mettre le mouhabak, mais la couhache. Le mouhabak, à côté de Maya. هاني درت هيا ميرسي راديا راكي بريزونت بارك توتي غائبه اليوم راكي حاضره الوغ انا نديرو في لاباط فويتي تشوفوا كي تشوفوا لاستوس تاع لاباط فويتي هادي سي لا ميور بات فويتي او موند ما تزيدوش كاع تحوسوا لي غوسيت دو بات فويتي ديروا لها الخل وديروا لها والطوندروبو هادي ما كان لا طوندروبو ما والو تو ديريكت شو لموها Le mot la pâte sur un plan de travail propre, bien sûr. On a le mot juste la pâte. Alors, moi aussi, merci, merci, Ihsan, il y a quand même pas. Merci à toi. Bienvenue, Jitij Dida. Bienvenue. J'espère que tu connais jusqu'au bout parce qu'on va faire des trucs vraiment intéressants. Ah, il y a que tu connais le jour de tout le monde. Où j'ai un petit peu le jour. هكا باش اللي يقرا لي كومونتير اللي ما عندوش يزيد واش راح يطيب كي يقرا في الكومونتير يجه ليدي واش راح يطيبوا اليوم انا نديرو لا بات فويتي قلت لكم نلموها ما نعركوش اون ديغاج لي ما حندير لكم دي بالمي سكري اي دي بالمي سالي دوك تشوفوا ساهلين ساهلين وي وير مو في رمضان اون بليس لي زانفون لي ادور انا كنطيبهم نحطهم يا ربي ان كاردور نلقى لو بلاطو فراغ
Le mot la pâte. Bon, on forme un petit rectangle de la pâte. D'accord. Le mot, on dit un rectangle. Voilà, je dégage une idée de ce que tu fais à la pâte. Alors, appareil à gaufre. Alors, ça marche aussi avec une pâte feuilletée déjà prête. Bien sûr, ça marche aussi avec une pâte feuilletée prête. Celui qui achète la pâte feuilletée au commerce, il peut l'utiliser. Il n'y a pas de problème. Il suffit de l'étaler, tout ce qu'il faut. Il suffit de l'étaler. Ou bien, nous aurons comme la méthode. Là, nous aurons comme la méthode, tu as la pâte feuilletée. Faites maison parce on en a besoin. On en a besoin. Surtout, mal le confinement et tout, les commerces, on évite de sortir. Bref. Mais ça marche. Appareil à gaufres, ça marche. Choukran, afouen. Célia Inès. Saharamdanek, Célia. Coucou. J'espère que vous allez bien. Bienvenue aux nouveaux arrivants. Apparemment, c'est d'habitude toujours le même groupe. Lyoum, qui a des nouvelles têtes. Alors, ça me fait très plaisir. Bienvenue chez vous. Alors, comme chez vous, Naya Maria. C'est une recette simple, rapide. Bon, maintenant, je tourne de rectangle. Donc, là, on étale la pâte. Bien sûr, tu fais بالفرينة باش ما يلصقناش نديرو الفرينة من تحت راني ندير لا بات فويتي تكون كملها 5 5 تم تم جو في اون فينير مع لا بات هادي ديرو فوالا نحلها اون بعد امبلي دو او فيغ لو سونتر هكذا و دو با فيغ لو او اون بعد هادي L'ouverture est à droite. D'accord? Là, ça chauffe le terrain où la pâte feuilletée, c'est bon. Mais c'est juste sous les recettes de crème. Nous allons faire pour le deuxième tour. Mettre les couches direct. Toi aussi, j'espère que tu vas bien. Alhamdoulilah, j'espère que ça va. Iman, Iman. Ah, Iman, où est-ce que tu es? Iman, tu es le barre. Où est-ce que tu es? J'espère que tu es le barre. Alors, comme d'habitude, les dix dés, les quatre pouces bleus, la feuille, direct là, la feuille de présence. Ou, qu'on a un peu de temps. On a un peu de temps, Maya. Donc, on refait la même opération. On plie du haut vers le centre ou du bas vers le haut. C'est l'ouverture, et on a la clé, l'ouverture. Je mets le fil comme je suis toujours à droite. D'accord? Zidou Nhalou, le troisième tour. فارينا دايما باش تعاونكم ما يلصقش الوغ سيليا ايناس aujourd'hui je vais faire une soupe de pois cassés avec des tacos très bien c'est original ولا très bien انا جيم بيان انا ما عندي حاجه في رمضان زعما لازم الشربات بون ديزولي بنايتو دخلت من برا في رمضان كان يحبوا زعما الشربات تو لي جور انا au contraire انا جيم بيان J'aime bien d'autres bêtes. Au paca, c'est chorbabé dans la soupe de légumes. Bon, je tourne à la pâte feuilletée. On a fini la pâte feuilletée. Maintenant, je farine un peu. Ah! Voilà. En bas. On a fait le quatrième tour, vous voyez. On a quatrième tour. Mais il n'y a pas de souci. Il arrive tous les tours. Il n'y a pas de souci. Parce qu'il y a un chef comme déjà, je suis un cuisinier. Au bout du quatrième tour, ce n'est pas la peine de rajouter les tours parce que dire 5, 7, 7, c'est la même chose. Ça, on a des mêmes 5. On a des 5 tours. Alors, Radia, maalich, enseigner pour Farida. La feuille de présence. Non, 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 mais c'est dit pour Farida. Le pointe est rojo. Il y a des formations pour le pointage. Alors, dis-donc, hello, le cinquième tour et puis c'est bon. Cookie, bonjour Cookie. Mouchaké, j'espère que vous êtes là, Ramadan. J'espère que vous êtes là. Alors, Cookie, on est là, je vais vous dire. Je vais vous dire, je vais vous dire, je vais vous dire,
pour s'échanger les idées. Dès que tu trouves une haïra ou la wahed ma la balch ou chahi tayeb, regarde les commentaires taakoum et j'ai l'idée. Alors là, vous m'avez aidé. À chaque fois, t'as donné les idées. Là, c'est le cinquième tour. Dero hakda vers la classe. Femme tout qui fâche. Vers le centre. Tac. Tac. Alors, tu m'en as la facilité. Aya koulou li wa'ara. Anna jami bikin shiriha ou jla des balles ou nhalha ou l'okhant. C'est plus difficile à la fin d'ira. Kmena la face. Bon, nous prenons le plan de travail. En même temps, on prend les commentaires. 250 sur 200. Alors, c'est nouveau comme mesure, non? Là, là, c'est pas nouveau. Il y a Radia. Radia, c'est comme ça, la pâte feuilletée. Elle est comme ça. 250 grammes de farine, 200 grammes de beurre. La pâte feuilletée, c'est le beurre. Radia, il y a pour feuilleter. Sylvia Inès, et moi je peux signer à la place de Liesa sur la feuille. Ah, votre nom est Sylvia. C'est toi, Sylvia, j'ai hésité. Je fais qu'il se met à Sylvia, est-ce que Lia ou la machine Lia? Alors, c'est bien elle. Alors, Sylvia, j'espère que tu me l'as. Ça fait plaisir que j'y étais. C'est le bizef bizef à Liesa. C'est le bizef bizef bizef. Bon, combien de tours? Radia Dernak, 5 tours. Farida, aïdat Farida. Farida, quand t'as Haradia, tu n'y plastique, tu es pointé. Pouce bleu, les djidid. Bonjour Farida. Nawel, bonjour Nawel. Sylvia, oui, c'est moi. Ah, ça fait plaisir, Sylvia. Ça fait plaisir. Sylvia, elle a toute ta famille. Elle a toute ta famille. Ilham, Liesa, Sylvia, elle a un gars. Bon, donc, quand on a la pâte, on a ouvert les petits palmiers. C'est un jeu d'enfant pour Tchoko. On va jouer. De quoi on va jouer? Tellement c'est facile. Hello la pâte. Hello la pâte, mais. Là, on l'a chaud. Il n'y a pas de raison de dire ça. Parce que vraiment, c'est trop facile. On peut le mettre à les ingrédients. Pour soit référent dans le wahdi, il y a un peu de wahdi. C'est raffiné, c'est bon et c'est facile. Que demander plus? Hello la pâte. خلاص كملنا لا بات فيتي يا دوك انا نحلو برك قولوا لي اش في بالكم واعره شتو شحال سهله ايمان شتي شحال سهله لا بات فيتي alors هادي لا بات فيتي on peut faire mille et une chose avec ou ça se conserve pour tout comme déjà ça se conserve congélateur في الفريجيدير ماشي بزاف ها في الفريجيدير تخدار يتمتمي congélateur. Alors, oh le grand bonjour de Liesa, j'ai passé le message. Tu peux t'arrêter au bout du 4 tours, mais un awalf des mêmes des 5 tours. Au-delà de 5 tours, 6, 7, 8, ça sert à rien. C'est pas la peine, ça va pas feuilleter davantage. D'accord? La pâte, c'est un acte qu'on fait à peu près 4 mm ou la 3. Parce qu'on va la rouler, le cas. Alors, écoutez-vous la Farida, Sylvia, vous cherchez des bouillons. Ah, Sylvia, classe, calculé. Je connais Naya Cookie. On n'a pas encore, on n'a pas d'idée. Ah, prenez des chats comme les ingrédients. Peut-être je vais t'aider. Alors, Sylvia Inès, j'adore toutes tes recettes. Elles sont actuelles et modernes. Merci, Sylvia. Je trouve que vos encouragements, vraiment, ça m'aide. C'était comme ça. Ça m'encourage. Merci beaucoup. Alors, Halina la pâte. Je pense que c'est bon. Voilà, c'est bon. Halina la pâte. Donc, Nahdo. هنايا تحبوا ديروا الماء تحبوا ديروا مزهر انا كي رانا في رمضان مع لامبيونس اورينتال درت مزهر هنا دوكا اون فا بادي جوني كالا سيرفاس بالمزهر نستناوني نغسل يدي ونجي Thank you.
شفتوا الاخر، شفتوا واش درنا؟ كملنا لا باتوي تاعي، حليناها. دوكا نتوما تحبوا ديروا الماء، يا با سوسي. انا كي رانا في رمضان حبيت ان بوتي كلان دوي اوريونتال. هنا حندير مزهر اون با ديجون لا سيرفاس كاع بالمزهر. سهله سهله ما هاد لا روسيت. وانا نعطيكم دي زيدي وبعد نتوما فو تحبوا تينوفيو، تحبوا تزيدوا ولا تنقصوا ولا نعطيكم باك لو برينسيپ. الوغ هنا انا باديجوني لو تو بالمزهر. وي الوغ سيريا ايناس، جادور تو نو تو نو في فواياجي او تو دو موند سورتو افيك تي جابونيز. اي راني موجدت لكم ايناس، سيريا راني موجدت لكم دي روسيت. Vous allez voyager. Mal confinement, vous voyagez. Farida, gratin, poulet, pommes de terre. Ah. Cookie, tu m'as dit des idées. Allez, on va faire un petit peu. Farida, c'est des gratin de poulet, pommes de terre. Quel est le bon produit traditionnel? Quel est le bon produit traditionnel? Donc là, on a des sucres roux. نتوما حبيتو ديرو سكر نورمال سي يا با سوسي، جي جي مي سرا سي لو ميم لا ميم شوز. انا عندي سكر رو حبيت نوتيليزي. هنا اون فاسو بودري كاع لا سيرفاس هادي بلو سكر رو. وبعد في الفور سافا دفونيغ كاراماليزي، سافا كاراماليزي في الفور. هذا لو ديسير، سي ان ديسير، نقدر دير تو لابلي ديسير. سا نقولوليش كاع واعر، ما تقولوليش كاع غالي، ما تسحقوش كاع لي زانغريديون. فوالا جينيروزمون. تحبو ديرو اون بوانت دو كانيل، بوفي حبيتو ديرو شويه لا كانيل. انا ماشي حا انا ما نديرش لا كانيل، خليها هكدا باش لي زونغريديون، باسكو جي ان Je vais étaler un peu. Je vais étaler un peu parce que c'est un peu. Est-ce que les commentaires t'accordent? Ça marche avec le pinceau orange. Radia. Elle a problème à les couleurs. Ça marche le pinceau orange. Ça marche, me trafait. Alors, très original comme idée. Merci, Naël. Moi, poulet, petit pois, sauce blanche. Ah, très bien. Cookie. A qui te tu notes les idées. Djilbena. Djilbena. Alors, s'il y a Inès, oui, Radia, Radiola, ça marche avec toutes les couleurs. Mini quiche. Ah, Farida, je vais vous dire mini quiche. Mini quiche, mais je ne vais pas vous dire. Je vais vous dire live avec vous. Donc, qu'est-ce qu'on fait? On va rouler la pâte. Oui, ben. On va rouler la pâte. Serrée, hein. Tout le monde m'a dit que je vais vous dire. Si vous. Essayez de bien serrer la pâte. Hatta le milieu, on souffle le milieu parce que nous allons du boulot de côté. Voilà, je pense que nous sommes là. C'est bon, donc on va rouler Tannik. On va rouler la pâte. Voilà, c'est trop facile. On roule la pâte, si ou de telle sorte que je suis connu kiff kiff. Voilà, ça me dit quoi, Dina? Voilà. On a des eaux. Je suis à ma zabe, je suis ça. On ne va pas obliger ça. Donc, on ne va pas quitter le temps, il va comme ça.
ياك معوج بصح من بعد كي يطلع كي يدخل في الفور مع كون لو فويتاج يس ديفلوب ياخذ بلاصه ويولي شباب داكوغ. انا كملنا انا كملنا لي دي ميني بالمي سكري هيا قولوا لي واعر. راح نجيب موس نجيب ان بلا لا ان بلا درت لو بابي سيكوريتي ونجيب موس بس لا نلقاو شويه لي كومونتير زيا اسمنا دقيقة الحين بون هنا قطعوا ا بو بخي ان دومي سنتيمتر انتر شاك انتر شاك بيس هوب الاولى دايما تجي مزعوقة باسكو سي لي بور سيو نتوما خلو ان دومي سنتيمتر. سالاد دو بوافرون فريدة سالاد دو بوافرون ما درناهاش حنا كاع ما على باليش لي بوفون انا نشروهم هاد ليامات راهم يجو مرين ترو ترو امير فريدة طحنا في دي بوفون انا ما عجبونيش. بون هنا اون كوب دو بريفيرونس الموس تاعكم الموس تاعكم يكون ايغيزي باش ما يخسرناش الفويتاج. نكوب فرونش هنا فوالا قطعو قلت لكم ان دومي سنتيمتر بيناتهم كيفاش هو الحال عندكم؟ شبونس كاع عندنا لو ميم كليما دزاير كاع راهي سخانه هنا راهي سخانه خلاص في تخو شو جبتو حوايج تاع الصيف في تخو شو وقطعو انا دوك جو في لي زونفورني وجدت لكم ديجا اون سيري طيبتها باسكو ما نحبش ندير لكم ديد لايف ومن بعد ما تشوفوش ميم با الريزولتا فينال. Alors, Lyon, j'ai devancé. On a une série, mais je trouve qu'il va se dire. On a un demi-centimètre. La recette est trop facile. Quand vous avez un peu de temps, vous avez un peu de temps. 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 Oui, qu'est-ce que j'ai fait? Je vais mettre une seconde à celle-là. درت فيها شويه ججلال اوي سون باغي نوال tu as le don de faciliter les recettes quand appréhende. Merci Noël. Merci. Merci c'est gentil. Alors, انا قطعناهم احسان احسان aussi خانا في مدية احسن لك في مدية ان غون بونجور صحاب مدية هاي سخانة هنا رانا هنا بليدة في تخو تخو شو بون شوفو كيفاش جاو سي با مينيون ما تقدروا ديرهم كبار قد ما تكبروا لا بات قد ما تكبر مي بوغ رمضان بوغ لا سهرة تاع رمضان سي مينيون هكذا توك تشوفوا انا واش راح نخليهمش هكا توك تشوفوا واش راح ندير لهم لا فوني اللي درتها من قبل قلت لكم درت لداخل ججلان هادي ما درتلاش باسكو واش حبيت ندير نحب ندير دي زيسي معاكم اون ديريكت هادي جامي حبيت نسيها معاكم واش راني حابه ندير حبيت جلي ترومب في الفلوف ومن بعد نديرهم داخل شغل اون بانيغ تاع الجلجلان جو بونس يجيو ملاح توك نسيو ما نسيوهمش كاع نسيو كالكول ديو ونشوفو كيفاش يخرجوا كان انا ولفتو على شاك فوا ندير دي زيسيون ديريكت لوف هنا درتو شويه ما زهره ولا تقدروا ديروا شويه لافاني قلت لكم ما جام با لودور تاع لوف لي تي تروك سوكري الوغ نوال لي بالمي ا لاريونتال فوالا سي تو تو تافي سا شوف كيفاش جاو نتوما معليش اذا جاو معوجين قلت لكم في الفوق مع لا كويسون لي فوي هادو كي فون سو ديفلوبي يعاودو يولو شبان شوفوا شحال قطعت لا بات فويتي هادي ساهله تقدروا ميم زعما درتو اون فورني حبيتو تزيدو و تقدروا ديروا اون اوت بات فويتي تيلمون سي فاسيل ما تعزوش فوالا نحطوهم في بابي كويسون دوك كالكوزون ندير لهم جلجلان وشويه الاخرين ندير لهم ماشي ندير لهمش جلجلان فوالا
اللي ما يحبش الماء زهر يدير الماء في الكمة نورمال. البارح هذوك اللي قالت دي بوم دو تير، نقول لكم دايما نقول لكم الغوتور تاع اللايف تاع البارح، هذوك اللي قالت دي بوم دو تير جاوني هايلين اوغو. واش ان تي بيمول، انا درتهم ما فرقتش، درتهم بزاف ترو فين، سيتي ترو فان، فهمتوني؟ صافي جاوني بزاف رقاق. نتوما كي تحبوا ديروا لا ميم غوسيت، خشنوا شويه، خشنوا شويه في ليبيسور تاع لي غاليت، مي ابار سا لو غو سي ترو بون، سي ديليسيو. و الاخر واش عيطولو لو كلافوتي، بون انا ما قطعتش مليح. Donc la fouti déjà extra, déjà très très bon. Ah, on a encore touché mais apparemment. Faut le mousse mais qui est aiguisé, parce que c'est comme ça que tu fais tes tacos. Ah là, il fait trop trop chaud. C'est pas facile. Avec un lit imaginé, déjà. Et le bébé, comment qu'il va se dire? كي يحبسوا الكونفينمون زعما في الصيف، ومن بعد نصرا اوبليجي لي ميتر الماسك مع السخانة. مع السخانة كيفاش نديرو؟ ايماجين السخانة بلوس الماسك، سون فا سوفوكي. سمحي لي انا ديجا ما نحبش السخانة مع الماسك، مع الماسك اون فا موغيغ دو ديفيسمون، ماشي دو كورونا. هذا الو نلقى شويه لي كومونتيغ. Les palmiers à l'oriental, j'aime bien. Bonjour Marioma, Sahar Dalek. Liesa, coucou Liesa. Sahar Dalek. Ça fait plaisir. Oula, ça me fait trop plaisir de vous voir. Il y a des personnes qui ont des choses qui sont en train de se Sahar Dalek, à toi, à toute la famille. Inch'Allah, je suis prêt. Regarde la famille prêt. Donc, on aura de la santé. Alors, Liesa, on a mis les palmiers. راني ندير لي بامي سكري ولا حنزيد ندير لي بامي سالي هكذا. يعطيك الصحة إحسان، إحسان جادور، يعطيك الصحة، الله يسلمك إحسان، ميرسي. سافا إتخ دور، إيه فوالا، عمل على الآخر، عمل لي الماسك، سافا دور ها، بون هادي تحلت لي، أوب أوب أوب، شو كي تحب فوغولي برك، سي فاسيل. هكذا بيسا كان لا روسيت تاعك، معليش نمدها لهم. لا بروشين فوا ندير لكم لا روسيت تاع ديانسا، عطاتني اون روسيت هايله تاع قطايف، قطايف بلا كريم فريش بالجوز. ليسا ملي مديتيها لي جو في كو سا، مانيش نكسر راسي كاع بالقطايف وحد اخرين، سي تخي ترو ترو بون. لا بروشين فوا نديرها لكم لا روسيت تاع ديانسا، قطايف بلا كريم فريش. Bon, elle est prête à atteler, c'est pas grave. En fait, vous pouvez les rouler avec ça. Vous pouvez les rouler gare en escargot, mais là, on va dérouler de côté. Mais maintenant qu'on n'a pas le mien, alors on va s'y tenir. Bon, on a fait maintenant. On n'est pas le mien là. En tout cas, la peau qui est à bout du type pour faire. On n'est pas le mien, t'es un sucré. دوكا اسكو نفا فيها، حبيت نقول لكم حبيت نتيستي عرسة اشاك فوا جو في دي تيست معاكم. الوغ هنا عندنا ان اوف، ان اوف باتيو دوك لو شويه ما زهر، وعندنا والله ججلان، وعندنا هنا ججلان. جو فيغ اون جور دو بانيور نشوفو اسكو، اسكو سا رون بيان. او يبان هكذا، هكا راهو يبان. نحطو اون ترومب نسيي كالكوزان ماشي كاع. اون بعد اون فا سا نحو السيغبلو. شو كيفاش جا نسي نطيبو هكا ونشوف كيفاش يجي. هذا ستان تيست، نسي كالكوزان. الوغ كيما قلنا كوب
Et voilà, pour d'amour. كي نتوما كي تدخلوها في لوف ديرو غير شويه، هذا تطلو بزاف تعمر لي بلوخ. بون هذا سي جوست ان تيست حبيت نديرو معاكم نشوف فاش يخرج وبعد نكملهم وحدي بوغ لانستون. بون انا نوريكم هنا اون لي زونفورني لا تمبيراتور دايما ندير ديما نعطيكم لا تمبيراتور باسكو الفور تاعي شويه زنزان. Vous les enfournez, la pâte frite est très chaude, pour chaud. Ça fait vous les enfournez à 250 degrés avec deck. Attends, je vais te faire un peu de four, mais je vais te faire un peu de mi-cuisson, calbourum. Oui, dès le four, tu as vraiment un chbab ou un chaleur tournante, c'est pas la peine de calbourum parce qu'il y a un partout. D'accord? Au bout d'une demi-heure, non, on va mettre un bout parce que c'est pas épais. Alors, on a fini. Je vais te faire comme maintenant. Donc, nous allons comme les temps, on va faire un peu de شوف فاش جاو هادو سي دي ميني بالمي سكري الداخل قلت لكم درت لهم سكر ودرت لهم ججلان من الداخل درت لهم السكر سكر كاسوناد هذاك ودرت لهم ججلان من الداخل. شوفوا الفويتاج هايبر فويتي اي تري توندر شوف فاش جاو. Donc, à la habite, qui veut que la présentation, je veux les présenter ma une sauce chocolat. Parce que là, j'en ai comme des palmiers salés avec une sauce fromagère. Je veux que je une sauce chocolat. Je vais mettre un peu de tepsi. Il faut que je un bol de chocolat. Il veut tremper les palmiers via cool. C'est sympa. Ou sinon, tu peux dire un glaçage chocolat. Vous pouvez glacer Rirnos. Donc, il y a ça va faire هنا يا شوكولا وهنا ما هنا شوكولا تجي شباب تانيك داكا. دوك نوريكم كيفاش نديرو لاصوص شوكولا سي ايبر سي ان جو دونفون سي نلقى شويه لي كومونتير. جادور يعطيك الصحه ميرسي كوكو لي بون هادي قريتها صافات يا صحه بالك صافي ترو بليزير جادور لا ريسيت تاع الطايف. J'ai jamais essayé les palmiers salés, bonne idée. Il y a ça que tu fais, il y a une blatte à pelote ou qu'il y a une fournée de déjà de la sauce tomate ou thon. Déjà visuellement, Thierry, je pense que ça, c'est très, ça va être bon. Bon. Cookie, Hayline. Merci, Cookie. Alors, donc, après, je vais nettoyer le plan de travail. On dit nous les comme sauce chocolat. Bon, on a des études, idée. Hein? C'est une idée. Tout mettre à bout d'héro. Tout mettre à bout d'héro. À bout de sauce chocolat, mais d'héro. حبيتو ديروهم هكا ولا تخلوهم تحبيتو ديروهم غلاسي او شوكولا ديرو غلاس الشوكولا ولا ديرو صوص الشوكولا ولا خلوهم هكا مام هكا سي ديجا سي بون سي با لا بين راجوتي مي انا حبيت ان تروك فيزوال حبيت باش نشبه لاسيتي تو. الوغ هنايا عندنا طابليطا شوكولا شيكولا 100 غرام ان بو دو لي وهنايا كريم ديسير مي شوكولا مي تقدروا ديروا شوكولا كاع انا كان عندي هذا حبيت ندير هذا دوك ندوب هذا ندير شويه حليب شي بزاف ان بو دلي ندوب هذا في الميكرو ونخلط له هذا هذه لاص الشوكولا تاعنا تاع لي سكري لي سالي لي سالي عندي بلا تابونات لا تابونات تعرفوها سي
زيتون ملحي ومن زيت زيتون ايتو وحنديرها في ال وكاين اون فورني درتها ديجا بلا صوص طوماط والطون. الوغ نقرا الكومنتير. سيليا tu sais que les palmiers au chocolat est une recette italienne. Ah oui. Ah mais là Sylvia c'est t'as tout ce qui est culture italienne elle est calée. نحلا يدور بيهم معناتها سي بون سين ماشي دبانه. اه وي لي بانوي شوكولا سي ايطاليان ابارامون سكو يجي من ايطاليان ابارامون كاع بنين لا لا واش عيطوا لها لا كويزين ايطاليان بزاف. نروح نجيب الشوكولا تاعنا. نعم سخنتهم في ميكرووند دوكا اون ميلونج. اه جو بونس درت بزاف الحليب فلي با دير بزاف اوطون معليش. قلنا اون سوس شوكولا سي با سي با غلاس شوكولا. نحنا يدورا لا ديرنيغ فوا لا ديرنيغ فوا طاحت لنا نحنا داخل الجو دوكا راهو شمو ريحة الما زهر. فوالا نو ما درتش بزاف اون فان كونت. الحليب درت ان كار دو فيغ جوست ان بو مع اون تابليت دو شوكولا 200 غرام. فوالا انتوما هادوك اللي درتهم بالججلان دوك نكملهم اور كام نكملهم جو في لي زونفورني ونحط لي فوتو في انستغرام. لي ماهوش ابوني في انستغرام يدخل وفي الفيسبوك كوزينا بارتي ماشي دي زاد ندير لا كوزينا بارتي وانستغرام تاني كاين داير لا كوزينا بارتي. À chaque fois, je publie juste mon live, une heure après le live, je publie le résultat. Alors, on a du chocolat avec le chocolat. Voilà. On vide l'eau. Voilà. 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 Lila Ben Youssef. Ah, bonne idée pour les palmiers salés. Merci Lila. J'espère que tu es bien. J'espère que tout va bien ainsi que toute ta famille. Alhamdoulilah, bonne idée, Iman. Merci, Iman. Lila, j'espère que tu es bien. Ça va bien. Bon, là, je vais mettre avec le crème dessert. C'est le crème dessert. C'est le crème dessert. C'est le crème dessert. Bien. اقعدوا معنا لي جاو دوكا راح نديرو دوكا دي ميني بامي سالي. اون فا فير دي ميني بامي سالي لا ميم ميثود كيما درنا سكري برك سالي. راني حنديرهم بلا تابونات وكان اون فورني درتها تتشابا لا شوكولا تتشابا درت اون تابليت دو شوكولا ان كار دو فير دو لي دوبتو في ميكرووند وزدتلو كريم ديسير مي فاني مي شوكولا. تقدروا ديروا شوكولا كاع ولا فاني كاع. شوف كيفاش جات بريونت. دوك جو في فير نحط واش الطوا شويه في الوغ لا كومون فا فير نحطو بون رابيدمون لي حبي يدير دون ان بول خدو خري يشبح بون كل واحد واش عندو سي ديرو هكذا حطو في لو ميليو هكا هنا نمسح لي كوتي جوست اون بتيت بريزونطاسيون. دوكا نحطو لي ميني بالمي كوت اوتور علاش حاسه مزابخي
أو مع اللايفة مع اللايف تو والهضره تو سا بري شحال ان دميور سي ترو فاسيل بون بصح واش انا هنا جي زيكوي ديجا بعد الله نتوما سا فا بروند بلوس دو طون باسكو حق صعب نقدر واحد نعلقوه نو Donc je vais faire le même style, la même idée, barque bleu salé. Là, je vais faire une sauce fromagère, ou là, tout autour, on dirait des palmiers salés de la tapenade. Alors, on fera les commentaires. Merci. Une abeille, ça doit être... Voilà. Alors, donc là, c'est bon. On attaque le sucré. Allez, on va attaquer les mini palmiers sucrés. Là, il y a. Alors, notre plan de travail, on dit qu'on n'a pas tout été, c'est bon, je fais déjà. Ah. La même chose qui m'a oublié comme qu'on là. Les ma chef, je n'ai pas de feuilleté. Lidia Doka, il peut revoir le live en bas. On redifère. On est derrière comme. On est derrière même deux fois la chaîne. Faire une chouïa le plan de travail. Ah non, je vais me dire qu'on n'a pas de feuilleté. Ici. Je vais le faire en bas. Malish. نحلوها وبعدك لكم لافارس نحل لاباسكويتي وبعد نوريكم كيفاش راح نديروا لاطابونات انا درت طابونات نتوما تقدروا ديروا عباكم حاجه تقدروا ديروا غير الفرماج فرماج غابي ديروا فرماج غابي وديروا له لي فين زيرب وام تي فيلي دويل دوليف سافا سي با لا بان ديروا حاجه الابوري انا حبيت ندير لكم طابونات اون ميم طون بوغ افوار لا ريسيت اللي حبي ينوع تقدروا ديروا لها ثاني كلشي عيطوا له واش عندها صوص بيستو سي ا باز دو واش عيطوا له بازيليك ا باز دو بازيليك بصح انا حاجه لو ماركيت البيستو البازيليك اللي عندنا سي غير وين نلقاو هذوك اللي فيه الورق الكبار لو فري بازيليك هذاك اللي فيه الورق هكا كروزي هكذايا وكبار هذاك اللي بلو على البازيليك اللي يتباع عندنا صوص بيستو سي بازيليك يرحيوه بزيت زيتون والثوم كاش ما نسيوه جامي سييتو ويديروا بزاف يديروا بزاف مع لي بات هذا تاليك سي ايطاليا الهان سيا سي ايطاليا apparemment les italiens ils sont très forts la cuisine apparemment ils sont très forts la cuisine sinon, quand je fais les commentaires, Nawel, on sent la touche de l'artiste, c'est raffiné, esthétique. Tu cuisines comme tu fais. Merci. Merci, Nawel. Je vais dire la présentation. Ah, il faut toujours une tafou, vous n'êtes pas d'accord. Il faut toujours une tafou la présentation. Imagine, si tu fais Hadja Wara ou Taïro, Haku, Lokhar, Ben Al-Khar, tu as fait n'importe comment. Non. Il faut واحد يتحف شويه با خلاص هنا حليت لا بات فيتي دوك نحطها بجاه ونوريكم كيفاش نديروا لا تابونات هنا عطيكم مانيش حاسبه لي ميزور غنعطيكم ليدي je vais le faire à l'œil parce que j'ai remarqué les trucs sucrés ماشي كما صالي sucré تحب la recette تكون exact بصح صالي عينك ميزانك هنا عندنا زيتون كحل شارنو مليح لازم يكون شارنو فين لا شير عندنا زيتون كحل بيان سور دي نوايوتي ما تدخلوا حتى نوايو بلاكو ثاني كسروا سنانكم
ماشي تكسروا السيرفر، تكسروا الميكسور. ومال تسحقوا، ما تسحقوا والو، تسحقوا غير هاد لي 3 انغريديون. نسحقوا زيت زيتون، دي زوليف نوار، دي نوايوتي. هنا كدير بازيليك، هذا البازيليك ماشي لو فري بازيليك، بصح معليش يفي لافير فور، لازم ما كتروش. انا ندير اون سول في الثوم. انا ما نحبش تابوناد في كترو فيها الثوم باسكو يغلب. هنا راح ندير اون بتيت اون دومي غوز داي باش ما يغلبش الكو تاع الثوم. ومن بعد غنميكسي ميكسي تو سا مع زيت زيتون. هذا بيان دير لي زيكوتور ينقص الصون، سا فا فير دو بروي. الوغ نديرو زيت زيتون و نبدا ميكسي. أو لالا بون دو بريفيرونس خدو ان تخوك غامقة باش ما بوغ با اتخ كلابوسي. أو لو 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 بون اون فا شانجي دو ريسيبيون، سي با ان بروبليم. نديرو في هذا سي بون، سي بون. هذا لا تيكستور لازم تكون جوغ تقدروا تيطاليوها، ماشي ليكيد بزاف وماشي. نزيد شويه زيتون هنا، ما نديرش الملحه، سي سا لي زيتون، با لا بان نزيدو الملح. اللي يحب يكثر لاي، يحب الكو تاع لاي يزيد لاي، انا ما درتش بزاف. الو خلي كومونتير ماتنون. Même les olives vertes, c'est trop bien. Eh, c'est trop bon. Eh, ça marche, hein, il y a des olives vertes. C'est bon. Bon, c'est bon. Luca? Ah, c'est bon, comme maintenant. Je fais jette la pâte. ما فيها والو، زيت زيتون باسكو قد ما تكتو لها لي زانغريديون بعد يروح صافي. فوا فوغ يفو تخوفي لو جوست ايكيليبر. زيت زيتون، زيتون كحل و اون بتيت في دو بازيليك. هذا ما كان، ما ديرو الملح ما والو. دوكا نحلو لاباط، نعاودو نحلو لاباط. هنا vous avez pas besoin de dire le maoula ديروش بازهر. Tiens on peut la badigeonner، هذا وجدت ني ديدي. Pourquoi pas on va la badigeonner. Là le faut بزيت زيتون، on va badigeonner بزيت زيتون. هذه دوكا جاتني ديدي. Voilà, et on badigeonne. Oui, c'est une artiste serbie, Hamdak Mirim. Ah, merci Radia, t'as pas de commentaire tard. Merci, t'es comme ça. Chouvou, Hajaf la cuisine, il suffit pas que d'aimer. لي ما يحبش يطيب غير ما كان له. مي اي حاجه تحب كون تو ام لا شوز، تحبي ديري حاجه ليك امو كلشي يجي مليح. انا جا بيان كويزيني، انا ما نحبش الحوايج. حاجه لي نكرهها كاع في المينا سي دي الحوايج. اه مون ديو
ديجا اللي نهضر معاكم تفكرتها مع باكم يسنى فيا جبل ما طويتهمش غسلتهم اون بروب بصح راهم جبل كيفاش نديرو تعاونوني شكون بروفيسيونيل في الطويان الوغ بون دوكا نديرو لا تابونات On étale bien, garde la surface de la pâte. Je touche à ça. Hadou jour, hadou machi entre deux jours. À l'apéritif. Pour changer. À chaque fois, je vous concocte des recettes originales. Je me dis que je suis toujours traditionnel. Mais les traditionnels, j'aime bien. Hein? J'adore même les traditionnels. Mais on essaie d'autres trucs. Bon, on étale bien la surface. Hein? On étale bien la surface. Est-ce que Ruben comme l'air? Normalement, Ruben. C'est bon. Les extrémités, donc sur l'autre côté, nous y de l'autre côté. Voilà, on roule. On roule la moitié. Il ne faut pas trop appuyer, parce que je me trouve comme je gagne la tapenade. غير بالعقل معليش يا تخرج ما تخرجش باسكو حنجيب لوط كوتي تقدروا بوفي رولي جوسكو بوا صافي بون اقول ديزولي بالحصه برا اقول هذا هو الديريكت هذا هو الديريكت فيه الهضره فيه الحس بو با تو كونترولي Alors, on a roulé les deux extrémités. Ça n'a pas dit pas à plus. Et voilà. Donc, on dirait que c'est un problème. On va couper. On va couper. On va un plat. هي نورمالمون ما تلصقش لا با تفيتي بصح في كي فيها لا فارس خفت تلصق لكم مع الخل مع السليمه سواء تخوت هكا سيليكون سواء بابي سيلفوريزي دوكا اون كوب الاولى تجي مزعوقه من بعد الاخرين يجيو شبان سلاقا لي كومونتير ميم ستروبونس ميتشوك والله هذيك بليزيون سي بيان نقطعو عطونا لي زيدي تاع لي ديسير اي تو اذا راكم حابين ندير لكم لا قولوا لي قولوا لي في لي كومونتير ندير لكم على بالي ما درتش بزاف لي ديسير فخوا بروشينمون مازال رمضان طويل جوفي ندير نحوس لكم دي دو بيل ريسيت تاع لي ديسير فخوا نقطعو تقول فرماج داخلة فرماج رابي أنا ما درتش يومي اليوم وسكت برا لي بروميي طون تاع رمضان الناس كانوا يخرجوا شغل حسب لهم خلاص الكونفينمون دوكا اي سو سون روسيزي وعاودوا ما معاودوا يرجعوا يخرجوا بالماسكيتو بون سقموهم ونحطوهم في لو مول هكذا علاش كي تعاودو لكم ما قلت لكم في الفور يتسقمو باسكو لا لا في لي في الفيتاج اللي فاس ديفلوبي ديكو هاد لي فيت ما يبانوش جي مال كوبي راضية جدي تاني تكري الحوايج هذه قالت لك جو ديتيست الحوايج انا تاني جو ديتيست او لا لا سي ماشي علاش جو جيم با شغل ما تلقايش لو بو دو تي دو تونيل قادي غير تطوي وبعد كي تفريها زعما تفرحي بروحك
Même pas 24 heures après, rebelote. Bon, attends. Que tu voulais faire commentaire des trucs habituels, t'es bon comme ça. Tu voulais. Tu m'as fait tomber, hein, rapidement. Hop. هادو ما ماشي ما كنتش راح نشوفوهم طايبين بس ما يكفيش الوقت مع هاد السناويتو ندير لكم لي فوتو تاعهم في الفيسبوك تاعي كوزينا بارتي يا لا باج كوزينا بارتي تلقاو لي فوتو اشاك فوا شاك فان تاع لايف راني ندير لا باج كوزينا راني نحط في لا باج تاعي لي رياليزاسيون دو لايف و سينو راني عندو انستغرام كوزينا بارتي راني كاين راني دايره ان كونت نحط فيها كاع لي فوتو تاع صافي ضربوا طلاب باش تشوفوا كيفاش خرجوا انتو كنت نجيب لكم تشوفوا تاع لاصوص طومات قلت لكم درت تاع لاصوص طومات بون معليش سي ان بو ساليسون ماشي سي با سال مي او يهرب شويه مي معليش بدا الوغ واش راكو ديرو في السهرة في رمضان راكو تسهروا راكو ترقدوا البارح نص قالوا لي نسهر نص قال لك نرقد نص قال لك نتفليكس راني نتبع دوز ايبيزود واحد عيان ما عجبنيش كاع توك بنحبسو ما تبعوش قلت لكم في رمضان نحب نشوف واش كاين السينما الجيريان في رمضان برك مي ابار رمضان سا ميتيريس با وكاين وحد اخر تاني كامل ليستوار اللي با مال هذاك تاع يما الفيلم تاع يما ليستوار اللي بيان ميم لاكتور الى ايتي ترو كريتيكي ما فهمتش على كلي كيتي الى كريتيكي هكا بور لانستون راهو يتسلكها بس نلقاو لي كومونتير واش تقولوا الوغ باغي بلون جو ديتيست الحوايج كوكي قالت لي ديري لنا تشيز كيك كوكي اوف لا ليست حندير لكم تشيز كيك ميني تشيز كيك اللي دون لا اللي فلا اللي فلا ليست بون ايناس جو بونس كو توري دو ميتر لو بودان او فريغو دابور بور بيان عندك الحق ايناس عندك الحق سيليا دي سوربي او فروي اكزوتيك تري بون ايدي ميرسي غاتاتوي راضية توجو راضية قالت لنا غاتاتو دعويشة غاتاتو دعويشة ما نقدرش نقولكم باسكو لو سكري راهو عند عويشة جو نو بو با ايغالي عويشة في لا غاتاتوي سي فغي سي فغي سيليا خلاص انا فيني سي فري سيليا جوري دي حطها في الفريجيدار بصح انا دايما هكا في اللايف ندير كلش على جهه باش ما نبطالكمش بزاف مي نتوما صح تو بيان في لو بريسيزي نسيت ما قلتلكمش باش يجيكم ساهل في التقطاع حطوه في كونجيلاتور وقطعوه سي فري ميرسي يا بور لا بريسيزي نسيت ما قلتلكمش حطوه في الكونجيلاتور وقطعوه مي معليش انا دايما في اللايف نديرو على جهه نديرو كلش على جهه دوكا نتنشف صح بعد في الفور يتسجل هكذا نمسحو لو بلان دخافاي دوك نديركم كملنا دوك نديركم صوص فرماجير تشوفو كيفاش راح يجي ونوريكم لي بانيي تاع لي درتهم الصباح صباح درت دي بانيي درت دي بانيي بلا طومات ما درتش لي بانيي درت دي غولو شغل ما جبتش الكوتي الاخر دوت غير من اسفل الكوتي فوالا جو في اون فورني كيما قلت لكم 200 دوغري 250 دوغري بوندون ا بوبري اون ديمي اور نتوما عسوهم كي الديفور تاعكم ما عندوش ان شاء الله تورنونت ما يطيبش مليح اقلبوهم نتوما عندكم ميزانكم الو دوكا نديرو لا صوص او فرماج حبيت ندير لكم لا ميم ايدي كيما مقبيله شغل حاجه في الوسط سيمبل
ou en picor. هنا نسحقو ياغورت ناتور بتي سويس، نقلب باش مرويش نديرش لاباخ بزاف. هنايا بيرسيل، هنا فرماج بلون، فرماج ماشي فرماج بلون، فرماج اتارتيني. وهنا حبة اون بوتيت غوز داي، ما كترش لاي باسكو ما يحبوش. الوغ اون فا ميكسي، ميكسي فيه هذا باسكو صبروا عليا دقيقة. Après la présentation qui m'a sucré. Là, on passe au fromage. On met la gousse d'ail, le persil. Le melh, je vais mettre un petit peu de chouïa, c'est bon. Peut-être un petit peu de pincée. Là, je vais mettre le maroc de thon. Je vais mettre le fil de hal. Là, ياوخت، فوالا، بعد هنا اون ميكس، اون ميكس بشوية، وي، هنا اون ميكس اسكو راه يبان، سا مارش راه يبان، هنا اون ميكس بشوية حليب، ما تكتروش الحليبة، أو فيغ أميزيغ ديرو الحليب، حبيت نزيد شوية لي في مزيان، السناوي نزيد شوية لي في مزيان. انا دايما نعطيكم دي زيدي ومن بعد سي تافو دو مات سكي فو بلي. ندير شويه لي فين دارب ومن بعد اون ميكس. ما حبيتش ندير بيشاميل، وحبيت ندير حاجه فخاش. تقدروا تزيدوا فرماج بلون تي سويس، انا كان عندي واحد برك ما زيدتش الملح باسكو ديجا سي سالي. زيدوا شويه قطع حليب. ديك شغل بورصه اسكو مليحة ولا زيدو شوية حليب، تبان مليحة لا كونسيستونس. فوالا دوكا اون ديباغاس ان فو ان بول، ونديرو لا ميم بريزونطاسيون كيما من قبل. Alors, si on a les commentaires, je pense que j'aurais dû mettre. Bon, on va décrire ça. Sylvia, as-tu goûté l'idée de t'absorber? Ça a des fruits exotiques, mais je dis bon. Mais qu'est-ce que je veux dire des fruits exotiques, je disais? Mais allez, as-tu goûté de t'absorber, as-tu goûté l'idée? Voilà, je te fais jeter la sauce au fromage. C'est pas une sauce, c'est un fromage. هذا شبحوه مليح. نجيب اون اسيت، نجيب هذا تاع البيتزا نحطها في الوسط.
هادو اللي وجدتهم الصباح درت لا ميم شوز برك درت لا صوص طوماط والطون وما درتهمش اون فورم دو فامي درت حليتها وجيرولي شغل الاسكارغو على جهه وحده برك بوغ شونجي برك لا فورم الوغ اون فا حطوهم هنا والاخرين كي طيبوا قلت لكم ما كي طيبوا الاخرين نحط لكم لي فوتو تشوفوهم فاسك من هذا جي ساعجبكم ديتو او موا اون ايدي ولا زوج ومن بعد كي طيب الاخر نبعث فوتو قلت لكم ما دخلوا انستغرام كوزينا بارتي ولا فيسبوك كوزينا باج كوزينا بارتي ديروا جيم في لاباج pour pas rater. Et voilà. Nous voulons les réalisations d'Alium. L'autre est leader d'un ensemble. Je ne les ai pas enfournés. Je vais les enfourner. Donc, alors, Colodé, Adjib comme Lium. Adjib comme l'idée d'Alium. Tout le monde a un commentaire. Comme Mana Beauty. Salut Mana. Dommage à la fin. Mais معليش تقدري تجي في رمضان هذا كاع راني ندير بريس تولي جوغ لايف تقدري تبعي معنا بروشين فوا سيليا الي ترو بيل تا بريزونطاسيون ميرسي سيليا ليلى بيوتي ميرسي يعطيك الصحه لايف ميرسي ليلى سا ما في بليزير كي تجي سي بوكو الوغ ثانكس كوكي دو ريان فريدا ميرسي بور لي سالي ميرسي فريدا ميرسي Merci tout le monde. Alors, j'espère du coup la live hadaya au moins on trouve une idée ou deux. Ou قعدوا معايا قعدوا انا chaque fois ندير الوحده ونص الزوج نديركم لي لايف تو بريس تو لي جور ماشي كل يوم مي بريس تو لي جور كازيمون تو لي جور. عجبتني التعسيده تاع لي سوربي باسكو ديجا الحال داي سخون ديجا شهيتيني. نديرو تاع لي سوربي ونديرو كيما قالت لنا كوكي تشيز كيك فوالا اقعدوا معنا تبعوا معنا بروشينمون مازال رمضان طويل ان شاء الله جو في فو كونكتي دو بيل ريسيت الوغ نقول لكم اون فوار صحه فطوركم اون فوار لي زامي الوغ حتى يمد ميرسي يعطيك الصحة ميرسي بور لي إيمان إيمان ميرسي بور لي ديس حفطوركم صحفطورك إيمان ميرسي بوكو نوال واو لو ريزولتا ميرسي نوال ميرسي يعطيك الصحة دي زانكوراجمون بانويكم دو بلو بخي نتوما شوفوا لي بور واحد يكون عنده أون إيديا حبيت أنا ندير لهم كلاصاج لي حب هكا أون إيدي شوف كيفاش يجيب الكلاصاج بون هذا سبان كلاصاج باسكو ماش راح يجبد مي تقدروا ديروا كلاصاج غير نص شوف واش يجي كلاصه نص برك من بعد تخلوه يبرد شوف شحال شباب هذا اللي يكون عنده الوقت يجوز في الوقت نقدروا ديروا كلاصاج نص يجي هايل هذا خلوه هنا خلاص لا بلونجي هكذا وهذا صوص فرماج باسكو سي بون سي كروستيان سي سافورو بصح يجي شغل شويه سيك الوغ مع لا صوص فرماج يم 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 سي ترو بون هاني شاهي فيكم علي اوفر اوفر تو الموند صحة فطوركم لياسا يعطيك الصحة مريم ميرسي ميرسي لياسا ميرسي سما في كي جيتي سما في ترو ترو بليزير سلمي على توتا فامي وكاع اللي كاع راكو هنا في اللايف هذا يعطيكم الصحة وصحة فطوركم واوفر سلام عليكم demain je kitchen live demain غدا ان شاء الله ما نديكمش لايف مي ابري demain on je serai là على 11 على 1 ونص allez au revoir